سنڌ منهنجي امان، سنڌ منهنجي جيجل، سنڌ منهنجي جند. ڪراچي، سنڌ ڪي ثقافت ڪي حوالي سي west press club Karachi, Gadap press club Karachi, Shaheed Muhammad Hayat memorial welfare اور سنڌي ادبي سنگت شاخ گلشن حديد ڪي تعاون سي the موکي ڪي مزار پي حاضري ڪي بعد سنڌ ڪي ثقافت ڪا دن بڙي جوش اور جذبي ڪي ساٿ منايا گيا جس مين بڙي تعداد مين اديب، شاعر، دانشور، صحافي، سياسي، سماجي و شهريون ني شرڪت ڪي جس مين سگهڙ اور فنڪارون ني ڀي شرڪت ڪي. اسٽيج ڪي ڪارروائي نوجوان شاعر جمشيد زوراني ني ڪي جبڪه آئي هوئي مهمانون ڪو سنڌ ڪي ثقافت ڪي تحفي اجرڪ ڀي پيش ڪيي جس مين پي ٽي آئي ڪي M P A Karim Bakhsh Gabol, M P A Rabistan Khan, M N A Aftab Jahangir, Noon League ڪي رهنما نيلم ڪماري ني ڀي شرڪت ڪي. اديبي اور شاعرون ۾ شير بخش مهرانوي، عنايت کٽياڻ، خليل چانڊيو، خالد عزيز جوتوئي، اصغر باغي ني ڀي شرڪت ڪي، جبڪه سنڌ ڪي نامور سگهڙون ۾ احمد علي چانڊيو، فقير علي نواز لنجواڻي ني ڀي اپني منفرد شاعري سي شاھ عبداللطيف ڀٽائي، سچل سرمست اور ديگر سنڌ ڪي صوفي شاعرون ڪي نرالي انداز ۾ شاعري ڪرڪي خوب داد حاصل ڪي، جبڪه سنڌ ڪي مشهور فنڪار حنيف لاشاري، لطف گل ميراني ني ڀي قومي گيت گا ڪر پنڊال ڪو ڪا ماحول گرما ڪر لوگون ڪو جھوماني پر مجبور ڪر ديا. اس موقعي پر گڊا پريس ڪلب ڪي صدر راجا ادريس، ويسٽ پريس ڪلب ڪي صدر فاروق بنگوار، باغي ساگر پنوار، عبدالعليم ميمڻ و ديگر ني ڀي خطاب ڪيا. آخري ۾ سياسي و سماجي رهنمائون ني ويسٽ پريس ڪلب ڪراچي ڪي اس شاندار اور پروقار تقريب سجاني پر شڪريه ادا ڪيا اور سنڌ ڪي ثقافت ڪو هر موڙ پر اجاگر ڪرني ڪي ليي يقين دهاني ڪروائي. آخري ۾ ويسٽ پريس ڪلب ڪي چيئرمين اصغر پاتني ني ون نيوز سي اپني خيالون ڪا اظهار ڪرتي هوئي ڪها ڪي. الرحمان الرحيم اسان شڪريو آئون ادا ڪيان ٿو انهن دوستن جو جيڪي اسان سان اڄ سهڪاري هيا گڏاپ پريس ڪلب آ اولهه ۽ شهيد محمد حيات ميموريل ويلفر ۽ سنڌ ادبي سنگت جا جيڪي به دوست آهن آئون انهن جو تهه دل سان شڪريو ٿو ادا ڪيان جيڪي اڄ آيا. ۽ اسان جو پروگرام ڪامياب ڪيون. اسان هر سال موکيء تي ڪندا آهيون ۽ ڪوشش ڪندا آهيون ته وڌ ۾ وڌ انهي کي اڃا وڌيڪ ڪيون. مهرباني. هي تاريخي جايون ۽ ورثا اسان جا آهن ڀل پراڻا وساري نه سگهبا. هيء ڌرتي ۽ درياهه، سامونڊي ڪنارا. سنڌي سٻاجهڙا آهن مٿي جا موڙ.